بھائی جان، اے ہے ساݙا سینٹر جتھاں پیپر ݙیوݨے۔ یو واٹس اپ گائز، السلام علیکم۔ بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اٹک کٹیو، میں وی تہاݙے سامݨے ہاں۔ تے بھائی جان، ساݙے علاقے چ ولا بارش آیا ہے، نہ اتھوں ٹپیا ویندا ہے، نہ لانگھا جاتا ہے۔ پتہ نہیں کیویں کیویں بھائی جان، بھل ڳئے بھائی جان۔ اے اتنی بارش وچ وی بھائی جان، اساں ویندے پیوں سکول۔ ولا تہاکوں رستے ملدوں بھائی جان۔ ہاں بھائی جان، سارے پاسے ݙیکھ سڳدے وے، اساں نالے وچ چلے ودوں، سوری، سوری، سڑک تے چلے ودوں بھائی جان، پاݨی کولوں بھری کھڑی ہے۔ تے ایݙے ݙیکھ سڳدے وݙے وݙے دھوٻے ہن۔ ولا سائیں بھائی جان، اے ݙیکھ سڳدے وے، اڄ ساݙا پیپر ہے، اے گائیڈ چاہیے وینوں بھائی جان، بعد پڑھ گھنسوں، استغفر اللہ، پیپر دے بعد ݙیکھسوں۔ ولا بھائی جان، ہݨ اساں ڄلدوں کوئی ایندے وچ کار کوں روٹی شوٹی کھوینوں، پٹرول شٹرول پوینوں۔ ہلی پیا بھائی جان، ولا تہاکوں رستے وچ ملدوں۔ لیڈیز اینڈ جوانو، تہاکوں پتہ ہے، اڳے روزانہ دعا منگدوں، سکول the time بارش نہیں آندی۔ اڄ پیپر ہے، پیپر، ات ڳالھوں میکوں لڳدے بارش آ ڳئی ہے۔ تے ویندے ہوئے پیوں، ماشاءاللہ، کیا بات ہے۔ تے وݙے وݙے کھݙے پئن۔ ہاں تو بھائی جان، میں ایاں ویندا پیاں، میں کہ میں تہاکوں اپݨا سینٹر ݙکھال گھناں، میݙا سینٹر دی شکل کیہو جی بھائی جان، جتھاں میں پیپر ݙیوݨ اوساں اتھیں کھڑاوݨے۔ اے ݙیکھ سڳدے ہو بھائی جان، اے کتھاں ݙاڈھا قائد اعظم تھی ڳیا تے کرنل مرنل جرنل پینٹ پتلونے والے رنگ برنگی چیزاں جیڑھے کھڑن بھائی جان، اے ایہو ہے ساݙا سینٹر۔ تے اتھاں کتاباں ملدن بھائی جان، سامان ملدے تے اساں ہݨ بھائی جان سپیئر پارٹ گھن تے ولا تہاکوں ملدوں۔ ہاں تو بھائی جان، اساں پیپر شیپر ݙے تے ویلے شیلے تھی تے رتا منہ کر تے بھائی جان گھر ویندے پیوں، ماشاءاللہ۔ تہاکوں پیپریں دے بعد ݙسیسوں کیا تھیا، اچھا کانا ݙسیسوں بالا۔ تے پچھوں ٻیٹھے بھائی جان، اے وی نمونے سکول پڑھدے پن۔ ہاں جی، پیپر کیویں تھئے؟ جیویں تھئے، جیویں اڳے تھیندے۔ بھائی جان آہدن پیپر ایویں تھئے، ایویں تھئے، جیویں اڳے نہیں تھی نا پیپر، اے اوویں تھئے پیپر۔ بھائی جان، ہݨ تہاکوں تے پتہ کائنا ہوسی انہیں the paper اڳے کیویں تھیندے۔ ویسے میرے کولوں پچھو تاں میکوں وی کائنی پتہ، نہ توڑے میں انہیں کولوں پچھے می۔ جیڑھے ساݙے خلاف ہے، او تے آکھدے لعنت ہے۔ استغفر اللہ، نا، چھتے بندے نہیں، انہیں کوں پتہ ہوسی پیا، ماشاءاللہ۔ بھائی جان، ہݨ اساں گھر وینوں، کشم منہ شوں کوں ٹاکے شاکے مرینوں، بھائی جان، ولا تہاکوں ملدوں اساں۔ بھائی جان، تہاݙے کوں اڳے ہک بندہ ݙکھالیا تے انہیں کولوں تساں تعارف پچھیا، ہݨ ہک دفعہ ولا پچھ رہے، توں ݙیکھ سبق ملیا، کوئی کائنی ملیا بھائی جان۔ بھائی جان، تساں کون وے نیلے کپڑے والے بھائی جان؟ بھائی جان، میرا نام ہے محمد موسیٰ، میں مارئی بخش دا پوتر ہاں، میں طلحہ اکیڈمی پڑھدا ہاں، ٻیا تو کیا؟ ماشاءاللہ بھائی جان، اے فلی، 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 ماشاءاللہ، شریف آدمی بݨ چکے، ہک انٹرویو اچ انہاں چنڳا ستھرا سبق ملیا ہی کوں، ہݨ بندہ ہے ماشاءاللہ۔ تو بھائی جان، ہݨ ٻاہر نکل آئے تے ݙیکھ سڳدے وے تساں اندھاری ݙیکھ سڳدے وے بھائی جان۔ تے اڄ والا ولاگ اتھے ختم کرینوں، ہݨ اندھاری آ ڳئی بھائی جان، یکی ہوا ہی ہوا ہے، ݙیکھ سڳدے وے۔ کیویں مٹی میلا کچیلا ماحول ہے بھائی جان، ݙیکھ سڳدے وے۔ اے کھڑکدے کھڑے درخت بھائی جان، ݙیکھ سڳدے وے، یکی دھوڑ دھوڑ ہے۔ تے اڄ والا ولاگ کرینوں اتھاں ختم بھائی جان۔ ایہو جی عجیب و غریب ویڈیو ݙیکھݨ واسطے بھائی جان، ایں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ تے السلام علیکم۔